پري پري جا پنڌ وسائيندڙ آواز جو هي سفر، جتي جتي اوهان جي سماعتن جي ساڻيهه ۾ پکين جيان اڏامي آيو، انهن مڙني ئي مهربان ٻڌندڙن جي خدمت ۾ پروگرام آئينا ۽ عڪس ساڻ ڪري اوهان جو ميزبان بشير اوڍيجو. سدائين اوهان سڄڻن کي اها ئي دعا آهي ته اوهين جتي به هجو، سکيا هجو. سائين منهنجا جيون جي جهان ۾ ڪڏهن المنظر جي منظرن ۽ برسات کان پوء ڪارونجهر جهڙا منظر هوندا آهن ته ڪڏهن وري هاڙهي جي هيبت، ڀنڀور جهڙي ويراني ۽ رڻ جهڙي تنهائي هوندي آهي. ڳالهه سٺي هجي يا خراب پر ماڻهن جي وات ۾ صرف ٻه ٽي ڏينهن هوندي آهي. فرق اهو ضرور هوندو آهي ته سٺي ڳالهه ماڻهن جي دل ۾ ماڻهو لاء جاء پيدا ڪندي آهي ۽ خراب ڳالهه ماڻهن جي دل ۾ ماڻهو جي لاء نفرت پيدا ڪندي آهي. محبتون ڪيون ناهن وينديون پر ٿي وينديون آهن ۽ ٿي وڃڻ واري شيء کي ڪير روڪي اهو به غلط آهي. ماڻهن جا هٿ محبتن جي وچان ديوارون به کڙيون ڪندا آهن ۽ ماڻهن جا هٿ سڪ جي سمنڊ ۾ ترندڙ عشق جي ٻيڙين جا تختا به ڪڍندا آهن. فرق اهو ضرور هوندو آهي ته سچيون محبتون ۽ اڻ لوڀي عشق منزل ماڻيندو آهي ۽ لالچي دليون ۽ عارضي الفت ائين ئي ٽٽي ويندي آهي، جيئن هٿ مان ڪرڻ کان پوء آئينو ڀور ڀور ٿي ويندو آهي. پهرين تون پاريج، پارڻ پو پنهونء تي. ٻول م وساريج، هوجو ڪئي هوت سين. پروگرام آئينا ۽ عڪس ۽ آئينا ۽ عڪس جي هن سفر ۾ هڪ دفعو ٻيهر اوهان سمورن ساٿين کي ڀليڪار چئون ٿا ۽ انهن ساٿين کي ڀليڪار جيڪي ساٿي اسان کي سپر هاء وي تي، انڊس هاء وي تي، نيشنل هاء وي تي يا ڪنهن به روڊ ۽ رستي تي بهرحال دوران سفر ٻڌن پيا انهن دوستن کي اسان جي اها ئي گذارش آهي ته مهرباني ڪري ڊرائيونگ تمام گهڻي احتياط سان ڪجو تڙ تڪڙ ۽ جلد بازي کان ڪم نه وٺجو ۽ جيڪا هيء مسافري هوندي آهي ۽ ان ۾ جڏهن جيڪو ساٿي جيڪو دوست ڊرائيونگ ڪندو آهي ان جي اها ذميداري به آهي ته هو گاڏي احتياط سان هلائي. سو بهرحال اسان جي اوهان سان محبت آهي، محبتون آهن ۽ پيار جو ئي پنڌ آهي، هي جيون جو جهان آهي، پاڻ آهيون ته دنيا آهي. سو بهرحال اسان جي اها ئي گذارش هر بار، هر گهڙي، هر قدم ۽ اسان جي اها ئي دعا آهي ته الله تعاليٰ اوهان کي پنهنجي منزل مقصود تي خير ۽ عافيت سان پهچائي. مرحوم حسن درس جي شاعري مان ٽنڊي باگي جي ڊاڪٽر دوست محمد چانجي جي چونڊ. لڳي وئي لاڙ سان لئون اوهان کي چئو ڀلا ڇا چئون. اسان کي عشق سارين جيئن ڇنڊي ڦوڪي ڇڙي ٿو پيو. عمر جي آڱرين ۾ ڏس سڄڻ سگريٽ سستي جيئن سڄو ماڻهو سڙي ٿو پيو. ڳوٺ سڄڻ اڍيجي کان عبدالستار راجا ڀٽو اڍيجو ۽ غلام مصطفيٰ عرف مستو اڍيجو چونڊ ڪن ٿا هيء شاعري. هن کي ساري روئي پياسين وار واري روئي پياسين. ڪونه وياسين ڪنهن به ڀاڻي سنڌو ڪناري روئي پياسين. عشق ڪيو آ اهڙو ڪم جو ڏيئا ٻاري روئي پياسين. مرشد لطيف جو ڀلارو بيت ڳوٺ محمد عثمان شوري جي علي حسن ۽ ڪيٽو شوري جي چونڊ. ڄارا ۽ کارا مال جني جو مڪڙيون. تماچي جي تڪيي اچن سوارا. مئي مڇي مارا سمي سين سيڻ ڪيا. لوڪ ادب مان ڪجهه چوڻيون ڪجهه پهاڪا ڳوٺ ڏيڻيون لنجا جي الهه ڏني لنجي جي چونڊ. کنيائين گهرائين ڪونه ۽ ڦريو وري واٽ ۾. لٿي کان پوء ڪهڙي اوير ۽ ڦريي کان پوء ڪهڙو ڊپ. ميهار نڪتو مينهن مان پوء وڇن ڪهڙي پارت. رڍ به ٿي انب کائي. هڪڙي ڪچھري، ٻيو چوي ته ڪڇ تي کڻو. جهڙا ٻڌا تهڙا ڏٺا. مئا پر پٽيا هيل. ٻٽيهه منڊ منڊي ۾، اسيء ۾ ڪاڻو. جڏهن گنجو ساماڻو ته مڙني کڻي ماٺ ڪئي. ڳوٺ سردار مٽڪي خان پالاري جي تنها ياسين خان پالاري ۽ راشد احمد گورچاڻي جي چونڊ. پيار جا ورق اٿليا وستيء ۾. مشڪ بلبل سان ٿي ويو بستيء ۾. پاڻ کي ڇو فرشتو سمجهون، من ڇا رکيو آ اسان جي هستي ۾. ٻه ٽي وال مٿان ڪفن پائي، ساهه ويندو هليو، وينداسين ڌرتيء ۾. جام ته مون ئي گهڻي پيتو اي ساقي، تون اچي ڪيئن وئين مستيء ۾. اهنج مهراڻ ڏي سفر ۾ نه، ڪونه ٿي سهپ منهنجي ڪشتي ۾. موت جي ننڊ ڏي ماڻهن کي، آء انسان خدا ترسي ۾. پيار جا ورق اٿليا وستيء ۾، مشڪ بلبل سان ٿي ويو بستيء ۾. کاڙڪ گروپ بلڙي شاهه ڪريم کان بابل پوڙهي رند ۽ شاعر جلال رند جي چونڊ هينئين تي هٿ رکي ٻڌا. ٻڌا بنا حجاب جي اماس رات جي ندي لڳي ٿي توکي ڪيئن پرين اداس تات جي صدي ڇڻي ٿي تو ۾ ڪيئن پرين اکين تي هٿ رکي ٻڌا ٻڌا سرء جي چاندني اڃا ڇا تنهنجي ڳوٺ تي ٻڌا سرء جي چاندني اڃا ڇا تنهنجي ڳوٺ تي لڳي ٿي ڪنهن ڪنول جيان ۽ وار وار جو غزل اڃا به آ ڪجل جيان. هينئين تي هٿ رکي ٻڌاء. ٻڌاء بنا نقاب جي. ٻڌاء بنا نقاب جي سنڌوء ۾ ٻيڙين جيان اکين جا ٻئي ڇپر اڃا سنجها جو رنگ ٿا لڳن يا چنڊ جيئن اداس ٿي صدا جو ڏنگ ٿا لڳن. يا چنڊ جيئن اداس ٿي صدا جو ڏنگ ٿا لڳن ٻڌاء کليل ڪتاب ٿي هينئين تي هٿ رکي ٻڌاء اڃا به تنهنجي چيچ کي اهو ئي گرگلو ڇلو چمي ٿو روز شام جو ڇا ترڳٽي جو ڪارڙو چڀي ٿو روز شام جو هينئين تي هٿ رکي ٻڌاء اسر جو آرسون ڀڃي اچي ٿو ياد ڪو اڃا ڇا هير جو گگهو ڇهي اٿي ٿو درد ڪو ڪٿان ٻڌاء ٻڌاء پرين ٻڌاء هينئين تي هٿ رکي ٻڌاء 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 پرين ٻڌاء هينئين تي هٿ رکي ٻڌاء. خوش آمديد ۽ ڀليڪار اوهان سمورن ساٿين کي چينل اوهان جو پنهنجو F M ninety two highway اوهان جو همسفر اوهان جو پنهنجو چينل شهر سانگي فرح جي محمد سومار ميمڻ ۽ عارف ميمڻ ۽ ڳوٺ سيد جيئري شاهه جي بهزاد لنڊ جي ساڳي چونڊ. ڪوئي ٺهي فسانو ان کان اڳي ملون، ٽوڙي ڇڏي زمانو ان کان اڳي ملون. بي درد حادثن جا جاڳيل عذاب آهن، دل ۾ لڳي ڪو ڪانو ان کان اڳي ملون. پهرن جو واء توکي مون کي وڃي اجهائي، ڪوئي ڪري بهانو ان کان اڳي ملون. تون زرد لڙڪ ڇاڻي مان سرد رات بڻجان، ويٺا رڙون روزانو ان کان اڳي ملون. ڳوٺ سردار مٽڪي خان پالاري جي تنها ياسين خان پالاري ۽ راشد احمد گورچاڻي جي چونڊ. هجن پر تو ڏي اڏامي اچان ها. پکي ٿي اوهان کي سويلو پڄان ها. مٺا بي وسي بي وفائي نه سمجهو. پڄي وس ته هڪڙو نه ڀيرو ڀڄان ها. پڄي وس ته هڪڙو نه ڀيرو ڀڃان ها. ٻيو سڀ ته گهوري اوهان تان ڇڏيان ها. رهيو سر اهو به گهوري ڏيان ها. اسان ڏي اچڻ جي ڪريو ڪا عنايت. ٻڌي ڇير پيرن اڳيان تو نچان ها. الائي ته ڪنهن جي هيء شاعري جنهن به ساٿي اماڻي پنهنجو نالو لکڻ وساري ڇڏيو. حال دل ڪنهن کان پڇون دلبر نه آ. درد کان چئو ڪيئن بچون دلبر نه آ. هڪ ته نئون آ شهر آئون آيس اڃا اڄ ڪٿان. ڪيئن لڀون دلبر جو در دلبر نه آ. غلام شاهه جي ممتاز پتافي ۽ منظور پتافي جي چونڊ ڪيل شاعري. ڪا سار باغي ڪا سار آتي ڪا سار ڪاتي صفا رهي ٿي. ايام الرن عذاب اڀرن اڃا به جانا خفا رهي ٿي. گلاب چئجي، ڪتاب چئجي، شفاف يا ڪو شباب چئجي. صفا سراسر لکن برابر پرينء جي هڪڙي ادا رهي ٿي. پتو به ناهي، خبر به ڪهڙي ته ڪير وڇڙي يا ڇير سڏڪي. اماس چارا، اداس تارا، اتاولي پئي هوا رهي ٿي. سجاول شهر کان ڀيڻ سحرش سنڌو جي چونڊ. هي تنهنجون منهنجون ڳالهيون آهن ڪو ٻڪي ڇڪي جو کوڙو ناهي. وڇڙي وڃجي وري نه ملجي، اهڙو ڪوئي وڇوڙو ناهي. موتين جهڙا احساس ڳوٺ سارنگ فقير ڪلهوڙي جي نوجوان ليکڪ ۽ خوبصورت شاعر الهه جڙيو ڪلهوڙي جي لکڻي. ڪڏهن ڪڏهن ڪو ٽريڪ وڏي ياد بنجي ويندو آهي. انهن ٽريڪن لاء ڪو ٽائيم ضروري ناهي هوندو. ڪڏهن ڪڏهن ماڻهو ڏکن ۾ به ٽريڪ ڏيندو آهي ۽ ڪڏهن ڪڏهن خوشي مان به لڙڪ لاڙي ويهندو آهي. اهو من جي موسم جو پنهنجو مزاج آهي. پر جڏهن دليون ديوارن سان ٽڪرائجي وينديون آهن، جڏهن پيار کي ڪو فريب سمجهيو ويندو آهي، جڏهن روئڻ تي دلاسن بجاء دڙڪا ملن ۽ جڏهن قرب جي اظهار کي اجائي ڳالهه سمجهيو وڃي، تڏهن محسوس اهو ڪجي ٿو ته جفائن جا وڻ هاڻ ايڏا وڏا ٿي ويا آهن جو مٿن پيار جي پکين کي لهندو ئي ڀؤ ٿو محسوس ٿئي. زميندار جي ٻني ۾ سارين جو چونڊو ڪندڙ غريب هاري جي معصوم ٻار جي ارمانن جهڙو اهو به سچ آهي ته ڪڏهن ڪڏهن پکين ۽ پرين ۾ وڏا فرق نظر ايندا آهن. ها ائين جيئن وڏا وڻ ڳوٺ تنهنجي جا ڇڙي پر ڇانو ڇو آهي. راتين جون هي ڊگهيون ڪچهريون ۽ دير دير تائين جاڳي ڪيل انتظار محبت جو چٽو ثبوت ناهن ته ٻيو ڇا آهن پر پوء به جيڪڏهن ڪو اهو طعنو هڻي ته تون منهنجو ناهين ته دل ڪچي گهڙي جيئن ٽٽي پوي ٿي. سگهن سڌ نه سور جي ته.